افطاری the time تھی ڳئے، رہ ڳیا افطار کر گھنو۔ ہݨ ٹھیک ودے۔ چلو، افطاری تھی ڳئی ہے؟ افطاری تھی ڳئی ہے؟ ہاں، کھولا، کھولا ہے۔ کجھ شے بچی پئی ہے؟ نہ۔ حسنی، کجھ شے کائنی بچی پئی مسیت وچ؟ روزہ ٹھیک ہے؟ خوف طوفان ہے، بجلیوں کا ہے ڈر، سخت مشکل ہے آقا، کدھر جائیں ہم۔ ہاں چاچا، کتنے منڈی ویندے؟ اڄ اٹھواں روزہ ہے، تے اساں جگہ سلیکٹ کرݨ آئے ودے ہاسے افطاری واسطے۔ اڄ نہیں، کجھ ݙینہاں تک، اتھاں ولاگ مل ویسی۔ تے جݙݨ سکون دی ضرورت ہووے، میں دریا دی کندھی تے آواں، بڑا سکون ملدا ہے۔ تے اگر نال یار ہوون، اللہ تاں چس ہی پئی ہے۔ روزے نال آدھا کھڑا۔ ایویں ݙیہدن کیونکہ ہے اس طرح دی تو فیل کیتا ہووے۔ توں پہلے بݨا گھن، ہے میرا اللہ۔ ہاں جی، اگر اس طریقے دا دریا تے سین ہووے، کیہڑا دل نہ آکھسی اتھاں افطاری کرݨ دا یا افطاری دا والا مزہ سکون۔ تے فی الحال بھائی جان ساکوں کتھاں ویندے پئے ہݨ اساں؟ افطاری کریندے پئے۔ ہاں، رستے وچ پکوڑے وغیرہ گھندے ہیں۔ ادھر چھوٹی چھوٹی دکان ہوندی نے کچے دے وچ۔ تے اتھاں ہینڈ میڈ چیزاں ہوندیاں نے، ریڈی میڈ نہیں ہوندیاں۔ میں آکھی، مٹھا ہے؟ مٹھا زیادہ ہے، بٹ زبان دے پائے جگہ رکھے۔ افطاری the time تھی ڳئے۔ فی الحال اساں پکوڑے گھندے ودے ہیں۔ پنوں کا توں وی بڑا چنڳا۔ پکوڑے۔ پنوں پکوڑے ہن؟ پکوڑے تاں بݨایا کر۔ ٹائم پورا تھی ڳئے روزے دا۔ اے کلو ݙیڈھ کرائے دا۔ زیادہ لمبے چوڑے تقریر نہ کر۔ کتنا ٹائم تھی ڳئے۔ موٹر سائیکل تے ویسے۔ السلام علیکم۔ ہݨ ٹھیک ودے۔ میرا روزہ لیٹ کروائی نا۔ اے روزہ میکوں یاد رہسی۔ 200 دے سموسے کر۔ اے دوست دی مہربانی، روزے the time تھی ڳئے، میں اتھے ہی کھڑا۔ جی وضو کر گھناں جلدی جلدی، مغرب دی نماز the time نکل ونڄے۔ کیمرہ تو بند کرݨا پوسی۔ چلو افطاری تھی ڳئی ہے؟ افطاری تھی ڳئی ہے؟ ہاں، کھولا ہے۔ کجھ شے بچی پئی ہے؟ نہ۔ حسنی، کجھ شے کائنی بچی پئی مسیت وچ؟ نماز تھی ڳئی ہے؟ نماز تھی ڳئی۔ ٹھیک ہے۔ روزہ ٹھیک ہے؟ نماز تھیندی پئی ہے؟ ہاں۔ چاچو جگہ ݙے۔ ہک ہک کیتے ودے بھائی جان۔ ہاں جی، میرا اٹھواں روزہ ہے۔ اٹھویں روزے چ پہلا روزہ جیندے چ میں افطاری نماز توں بعد کریندا پیاں۔ کریڈٹ گوز ٹو حسنی۔ خوش قسمت ہے۔ الحمدللہ۔ تکلف کیتی حسنی۔ دیر تھی منی تھی ڳئی، تکلف کیتی۔ قبلت جمیعا، قبلت جمیعا۔